گوادر، اے ہما گوادر ایں کہ واجہ گوشاں سنگاپوری، مرچی ما شما اشی تر و تابا کنن نے۔ اے درمان ہے نا، اے درمان ہے، اے شکام ہے، اے بانور ہے، اے سادہ ہے۔ کاشکے گا؟ سیمے گا۔ اچمائی کے ماور دگراں؟ اچمائی کے ہاں؟ گورے، سارمے، تگل میں۔ ہما دیما گندے ہوٹل۔ آج گلیں راج ما سر بوتگیں گوادر ءَ۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان بات، سکتی و سوری شما ہچبر مگندات۔ نیلیں آسمان ءِ جمر شمئے سرا ہر وھد ءَ ساچان بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات۔ گلیں راج، شما ایشی ءَ گندگان ئے کہ ما انوں ہمیشیں گوادر ءَ سر بوتگیں۔ گوادر ءِ تر و تاب ءَ ما کنیں۔ اے پدی زرے کہ ہما دلکش مناظریں شمئے چمانی دیما ما ایشی ءَ را گوازینگانوں۔ کسے نوکینے مئے چینل ءِ سرا اتکگ کیچ ءِ داستان ءِ گاہ، اے چینل آئی ءِ واسطہ نوکیں، انگہ سبسکرائب نہ کتا، گڑا مئے ویلوگ ءَ را بچاری، اگاں آئی ءَ را لگ ایت، گڑا الم آ سبسکرائب و لائک و کمنٹس بکن۔ پرچا کہ آئی ءِ سبسکرائب و لائک و کمنٹس مئے واسطہ یک بلائیں دلبڈی و بلائیں معنی داری۔ کمو ما شما اے سائیڈ ءَ روان ایں، یک مردکاریں ماہور ءَ گوں سر و پٹ ایں۔ ایشی ءَ را ہمے ماہور ءِ درگت ءَ جست و پرس کنان ایں، تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکن ئے۔ تقریباً شما اے ماہور چنچو ٹائم جاں؟ جی، بنائینگا نا وقت۔ انوں شما بنائینے تیاری کنے، پد استعمال کنے؟ استعمال انچیں ٹائم ءَ لگا تو انچیں بو۔ اے بواں لگا ہمیشہ دانا؟ بواں انگا ملک سال دو سال ابھی چلا۔ انگا سال دو سال۔ پیش بھی رواں۔ دیر، دیر ہاں۔ اے انوں کاشکے گا؟ نہیں، سیمے۔ سیمے گا۔ اچمائی کے ماہور دگراں؟ اچمائی کے ہاں؟ گورے، سارمے، تگل میں۔ ہاں، تگل میں الگ ہیں، گورے الگ ہیں۔ اچھی ہے، ماہور دگراں، ہاں؟ گورے، گورے کافی نقص ہیں۔ نقص ہے بھائی، دگرے چے نقص ہے؟ مثال یک مردمے یک ٹیم یکی ماہیگا و نگی نا۔ ای ما، مئے جو کار ہے، ما یوچا، سیم، آخری ہے، میں تگل ما، مدگا، بس۔ یہ گڑے، یہ چاری نہیں کار رہتا ہے۔ اے نا، اے نا۔ ہاں۔ بس نا، گیجا کاری، اے گندے بس کاری بندے۔ ہاں۔ ارے آ کے بنائے بھائی کا یہ۔ اچانک ہی کہتے اڑی کو آتے صاحب۔ ہاں۔ کہتے نہیں بس۔ بولے پتے ای ماہور راج سے نہیں۔ اے ماہور تو نہیں چکا ضرورت، مثال قیمت چکے ہیں؟ یعنی یار تو میرا 10,100 روپے کا۔ 10,000 ہے، 10,100؟ 10,000۔ ہاں، 10,000 ضرورت تھا، دراجی آؤ تائیں۔ ہاں، ہاں۔ ہاں، بس کی پر، ہم یکی ما ٹکرے۔ یکی نہیں، ہاں۔ چنچو وقت تک چلی؟ اوشی سال یا کوہ ملکی 2 سال ہون جا۔ ہاں جی، ہاں۔ جی ہاں۔ اے واجہ گوشگانی کہ ہرچ ماہیگے ماہور دگراں۔ سجیں ماہیگانی ماہور یکے ماہور نہ انت۔ تگل میں دگرے، سار میں دگرے، گورے دگرے، لوجرے دگرے، کول گرے۔ تگل میں ماہور ساروں گے۔ جی ہاں۔ ساروں گے واپس شہر۔ ہاں، تگل میں گو سار میں یکے نہیں۔ ہاں، ساروں گے، ہاں۔ ہاں، ہاں، شکائیں کہ تگل میں گو سار میں یعنی ماہور یکے نہیں۔ باقی کہ تو ماہی گرے ہانی مختلفیں ماہوراں۔ واجہ گوشگانی کہ ماہور چونہا اگاں مدیری کمواں ملکی عام طورا 2 سال جاں۔ اگاں کمواں لگے انگو آنگو سنگو منگاں ڈوکاں لگے گڑا تو سالے جاں، کم سے کم سالے۔ سال نہ، یکے روچے والی بگٹی کوئی واجہ گوشگانی کہ اچانک اگاں سنگی بلائیں بگٹی گڑا یکیں روچا تو زرتا و یکیں روچا ہوں ادری۔ ترا دوبارہ ہمے وڑیں ماہورے ترا پدا 10,100، 200 ترا پدا زورگی۔ پورے دخل کہتے ہیں، وہ لکھ کے نزدیک ہے۔ اچھا، پورے لکھ کے کا؟ پورے دخل ہو، کچھ کلو بعد۔ ہم شمے کے کافی سستا؟ یہ بھائی نا، سستا نہیں گیا۔ ہاں۔ لکھ کے بھائی، لوکی بنائے لگے۔ ہاں، تیار کرنے، اسے بنانے کچھ ٹائم جا۔ پورے ماہورے تیار کرنے، تو ایک روچے بھی تیار۔ چنچو روچ گھنٹہ کار کنے؟ ہاں جی، ہمیشہ ہمیں آسرا اپنے۔ آسرا پد مغرب چیز کنے؟ ہاں۔ ٹائم پاس کنے کنے۔ ہاں، زبردست ہے، زبردست ہے، ہاں۔ صحیح۔ انو ماہیگے شکار نہ روگا نا، نا؟ صبح سر رواں؟ پکی ماہیگے گول گرے لجرے۔ اچھی دفعہ کا سیما روگا زیادہ۔ ہاں، سیما روگا نا، انو سیمے سیزن ہے؟ انو سیمے۔ سارم سیزن اگست ءَ ایں؟ سارم ہستے، ہمے سارم بھی سارم بھی ہستے، ہاں۔ ہاں، صحیح، صحیح۔ ٹھیک، ٹھیک۔ اچھا گلیں راج، کمو ما شما دیما رونے، مزید کہ ہا ویو است شمارا من پیش داری۔ اے پدی زرے مناظر ایں کہ شما ایشی ءَ را چارگان ئے، شمے چمانی دیما من ایشی ءَ را کارگان اوں۔ اچھا، کماش نشتہ، اے کماش ءَ را من جست ءُ پرس کنیں اے درگت ءَ، باریں کماش چی گوشی، شما تا آخر مئے گوما ہمراہداری بکنے۔ ہاں جی، اے گوادر پدی زرے۔ اے کوہ نام چی ایں؟ اچھا، نام نیست نا۔ ہاں۔ تو ترا دیر ادا نشتگے؟ ہاں؟ کجے گت منی ادا؟ کجے؟ مشکے۔ مشکے گے، ہاں؟ ہاں۔ اچھا، اچھا، مشکے گے۔ صحیح بات۔ ہما دیما کہ ہوٹل ہستے؟ ہاں، ہاں، ما دیستا۔ ترا چون وش بیت گوادر ءَ کار کنگا ئے؟ چوک کار ءَ، ہاں۔ من کہ نبی مشکے۔ مشکے وش بی نا۔ ہاں۔ انو اے ٹائم ما دوست وش۔ انو وش سارت ہے۔ ہاں، خود کا ہم لیکن جاگہ ہمیں دریا ہے، تو پتا، زمین کا دریا ہے، وش پتا چلا گیا، دیگہ آپ زمین ہے۔ آواز دور ہے، آپ دور ہے۔ جی، آپ ہاں، میں لوگ، ہاں، نزدیک، ہاں، ٹانکی ہے، ٹانکی پر۔ یا نام کی زمین ہے؟ اے پدی زریں۔ پدی زر شاید جیڑی ہے۔ یہ جگہ ہے، ہوٹل ہے۔ ہاں، دفتر ہے، ہاں، در دینا ہے۔ دفتر ہے، مرچی جان شودگا نہیں آوتا؟ گوانڈو مانڈو، سری۔ مرے بھی شودگا آیا، مرچی نشتو آنگو۔ ہاں، صحیح، صحیح۔ ادارے آپ انگو یاترا؟ گوادر ءِ اے پدی زریں کہ ما انوں اوشتاتگیں، شمارا دریا ءِ چولاں پیش دارگ اوں، دریا ءِ ندارگاں شمارا پیش دارگاناں۔ پیسرا اے وڑیں چول کہاں ایں نا؟ تو پیسرا چول نہ آہاں، بلکیں دریا ءِ چولانی ٹیم بیگا ایں۔ انوں دریا، پوریں دریا، گورماڑا بگر پسنی ءَ، جیونی ءَ، اور یادگنز ءَ، پیشکان ءَ، پوریں سمندر کہ ہستیں، پوریں دریا ہستیں، انوں مست ایں۔ انوں جی ہاں۔ ماہیگ نبی نا، اے ٹیما۔ اے ٹیما۔ ہاں، صحیح، صحیح۔ ہمے واسطہ گوشنتی کہ گوادر یعنی گواتے لوگ، گواتے لوگ شرا گوشاں، ہمے واسطہ کہ ایشی وشیں گوات ادا کشی، ایشی گوات سک وشاں، ادے تو نشتگے سک تو انجوائے کنے۔ اگاں اے ندارگ، اگاں اے نظارہ دگہ ڈنی ملکیا بہ ملتیں تو من نزانی آ کجا سر بوتگا۔ اودے مردماں، ڈنی ملک مردم کجے کجے مردم اتکگا تاں اے ندارگی چارتگا۔ بلے بدقسمتی ءَ اے انچیں مردمانی دستا کپتگ کہ ادا آ پائدہ کشگی ایں، آ ندارگ مارا پیش دارگی ایں، انٹرنیشنل سطح یا کہ مارا وتی قومی سطح ءَ پیش دارگ نہ بوگانی، پرچہ اے وشیں ندارگے دریا ءِ۔ ما شمارا ایشرا پیش دارگانوں، ماشاءاللہ زبردستیں ندارگے۔ دل نہ گوشگانی کہ مئے جاگہ را یلہ بدیں دیما بریں، بلے شمارا دیما مریں، شمارا پیش۔ منو برز کتا نا؟ ہاں، صحیح، صحیح۔ راج ما شما روان انوں یک دکانیا کہ ہما چیز زورگی پہ ڈنے مردمانی واسطہ، ہما چیزا زورنے۔ گشی تو واجہ؟ دگہ نیم کش۔ چار بوتل ہے نا، دو حلوا ہے اور ایک درمان ہے۔ نام لکھ دیں نا۔ ہاں، برابر ہے۔ یہ دگہ نیمے ہوں کش۔ کبیتا۔ ٹھیک ہے، 800۔ بس ایک دگہ نیم کش۔ آج ٹیسٹ کنے یا ایسے یہ کدا۔ ہاں یار۔ ٹیسٹ ہے کہ؟ آؤ۔ آپ شما گلاس ورگی؟ دو نیم کشت منے۔ اچھا، ایشی میں کش گو۔ یہ چار نیم کچاؤ۔ اچھا، گل راج، یہ درمان ہے نا؟ یہ درمان ہے، یہ کامیں، یہ بانور ہیں۔ سادہ ہیں۔ یہ سادہ ہیں۔ شتریں حلوہ درمان ہیں۔ شتریں حلوہ درمان کہ کلو یہ 200 کلدار ہے نا؟ 200 ہیں۔ یہ چیگوں بیال کو؟ یہ بانور ہیں۔ یہ بانور ہے، کلو یہ 1000 کلدار ہیں۔ شکل چچکیں، سادہ ہے۔ سادہ 600 ہے۔ سادہ ہے، 600 کلدار کلو ہے۔ باقی گوادر ءَ وتی کہ کائے، ایک دوست محمد ہے، مشن نام پیدر ہے۔ وشتریں حلوہ واجہ گا، باز کتا مردم حلوہ آرتا کو من وش نہ بوتگا۔ اے واجہ اتکا گوستگیں ہفتگا نا، لیکن نہ زرتگیں، ما انو کو مگتے حلوہ شر نہ بوتگا۔ یہ لین چلے نہیں لگا۔ ریونڈا، سعودیہ، ایران، کلی کیچ ءَ چوشیں گاڑی نہیں کہ نہ ہو۔ مئے حلوائی گولی دوست محمد حلوائی۔ اے گوادر ءِ وشتریں حلوہ ہاں، واجہ بابا۔ کلی کیچ ءَ، پنجگور ءَ، مند ءَ، ایران ءَ، مئے حلوہ ڈن ءَ رو، خلیج ءَ رو، بحرین ءَ، مسقط ءَ، ایکور ڈن ءَ رو، کدی کدی انگلش بھی کایا، حلوہ ورگا، مئے شتریں حلوہ درمان ہے، درمان، اور بانور ہے، اور کلی کیچ ءَ درمان و بانور ءَ دگہ حلوہ نہ ورا۔ کلی کیچ ءِ ڈاکٹر، او کراچی ءِ سرجن کایاں، بلائیں بلائیں ڈاکٹر کایاں، بیٹا ءَ کایاں، او بادشاہ کایاں کہ مئے کرا وڑ وڑیں انسان کئے۔ اور مئے حلوہ تعریف اللہ ءِ وشیں، انشاءاللہ ہرچی وارتی، ہرچی دل وارتی پسند کر۔ صحیح، صحیح۔